وما بين هذا الصراع المحتدم بين تحالف حسن أبو سمرة وتحالف أبو الددو، ظهر بعض المستقلين الذين حاولوا التغيير من داخل التيك توك، وأبرزهم أبا نياو. اليوم غير شكل على الباسكل، كل ما يغيبون اهل كربلاء يطلعون بشكل جديد. ابا نياو حنش من يمك وحده خالد. ابا نياو فدوى قلبك انت وحده من يمك. ابا نياو اسود اللحيس، اسود بوي اسود راح الحس بوي وهذا ولحسته والعيون حنش بعد وحده. ابا نياو. ما رايناه الان يثبت بشكل قاطع ان الزعيم مهما تصور نفسه مسيطرا على الصراعات التي يشعلها، فهناك دائما من ينفلت من بين يديه ويتصرف تصرفات غير مسؤولة. فعندما أشعلت هذا الصراع لم أكن أتصور أبدا أن يصل الأمر إلى لحس الإطار. أنا لا أتحمل مسؤولية من لحس الإطار في فترة غيابي أو لحس لأشياء أخرى، لأنني لا أنصح بلحس الإطار. فالإطار عادة ما يكون بؤرة.